بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين هاجروا في الله من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون الذين صبروا على ربهم يتوكلون وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون بالبينات والزبر وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أو يأخذهم في تقلبهم فما هم بمعجزين أو يأخذهم على تخوف فإن ربكم لرؤوف رحيم أولم يروا إلى ما خلق الله من شيء يتفيأ ظلاله عن اليمين والشمائل سجدا لله وهم داخرون ولله يسجد ما في السماوات وما في الأرض من دابة والملائكة وهم لا يستكبرون يخافون ربهم من فوقهم ويفعلون ما يؤمرون وقال الله لا تتخذوا إلهين اثنين إنما هو إله واحد فإياي فارهبون وله ما في السماوات والأرض وله الدين واصبا أفغير الله تتقون وما بكم من نعمة فمن الله ثم إذا مسكم الضر فإليه تجأرون ثم إذا كشف الضر عنكم إذا فريق منكم بربهم يشركون ليكفروا بما آتيناهم فتمتعوا فسوف تعلمون. قال الله تبارك وتعالى والذين هاجروا في الله والذين هاجروا في الله في سبيل الله يقعدنوا إلى يتسدتوا اللفظ كما نرى عمنا هجرة رجن هلو يكتتال من بعد ما ظلموا كتبدلوا بهالا لما منعتوا بالله እናሻርክም ለማለታቸው ከተበደሉ በኋላ የጓደኑ ወየተሰደቱ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ለኑበዊአነሁም في الدنيا حسنة በዱንያ ጥሩ ሀገር እናኖራቸዋለን ለኑስኪነነሁም በዋአሁ አስከነሁ ወይ እናስመቻቸዋለን በዱንያ እንግዲህ ምቾት እንሰጣቸዋለን وهذا عام لنسكننهم كمل المهم على كما أسلفت عامات تفسر على عمومها አንዳንዶቹ في مهاجر الحبشة ነው የወረደችው ሚሉ አልጠፉም አንዳንዶቹ في مهاجر المدينة መዲና ወደ ተሰደፉት በእነሱ አማካይነት ነው ያሉም ይኖራሉ ይገባሉ ሁሉም እያልን ነው አንዱ ይባስ ብለው አንዳንዶቹ في أبي جندل ابن سهيل ابن عمرو ነው የወረደችው ሚሉ አሉ وهذا لا يستقيم قصة أبي جندل እንኳን አሳልፈናል شباب قصته في صلح الحديبية وهي بعد 6 سنوات من الهجرة نحل እንግዲህ ምንድናት ነው ያልነው يا شباب ስንቀራ እና ዛጋር لا يستقيم عموما እነዛ የተሰደቱ
ከተበደሉ በኋላ አላህ ቃል እየገባላቸው ነው ለኑበዊአነሁም ፊዱንያ ሐሰና በዱንያ ጥሩ ሀገር እናኖራቸዋለን እንግዲህ ለኑስኪነነሁም ፈስረው ሙሃጅር አልሐበሻዎች ናቸው በሚሉት ያው የኡሙ ሰለማን ሐዲስ አሳልፈናል ቂሳ ሂጅራቲሃ ኢላ አልሐበሻ فعشنا فيها في خير دار مع خير جار ትላለች ነጃሺንም አገሩንም ሲያመሰግኑ ኡሙ ሰለማ ወደ ሐበሻ ከመጡ ሷሃቦች እኮ ናቸው አላህን በብቸኝነት ጥሩ ሀገር ጥሩ ጎረቤት ጋር ንገዛ ጀመር ከዛ ቁረይሾች ደግሞ ይሄን ሲሰሙ እንግዲህ እንደላኩ ማሳልፈናል መዲና ከሆነ الكلام واضح ጥሩ ሀገር እንሰጣቸዋለን እንግዲህ ሀገሩ ርዝቀን طيبا واسعا رغدا እንሰጣቸዋለን ولذلك أثر عن أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه لمهاجري عطاء يسطنا يبال خذ هذا ما وعدك الله في الدنيا يلتان وما ذخره لك في الآخرة خير إيه بالدنيا الله قال يقبال له رزقه ناو الزادق ما الله يزقاجله أمسايا يلوم وكان يتأول هذه الآية ولا أجر الآخرة آخرة دقم من دا أكبر بتام يلاك أنه إلى الله سبحانه وتعالى لو كانوا يعلمون ميوكو بنبروا እንግዲህ ብዙ ያልነው እንደዛ አይነት ተርኪብ ላይ ለውም ሆነች ኢንም ሆነች ማንኛውም አደዋት ሸርጥ ምን የላቸውም ብለናል ጀዋብ ሳይመጣ ከላሙ ስለሚሞላ ያለፈው ስለሚመራ ዝም ብሎ ባለው ይቃቃሉ ሚል አሳልፈናል لكن تفسير الشيخ يقدر جواب الليله እነዛን ባህሪ ሲፈታቸውን ሲነግረን الذين እነዛ صبروا የታገሱ የሆኑ እንግዲህ በአንዋዕ الصبر الثلاث ሶስቱንም የሶብር አይነት ያሟሉ وعلى ربهم በጌታቸው ላይ ብቻ የተወከሉን የሚደገፉ የሚመኩ የሆኑ በዱንያም ጥሩ አይሽ እናኖራቸዋለን እዛ ያዘጋጀንላቸው ደግሞ ምንዳና ተዋብ በጣም የበረታና የበዛና የላቀ ነው በማለት አላህ ወዕዱን ይናገራል ያቂራችን እንግዲህ ለኑበዊአነሁም ነው ኮመን ቀራው ቢኑን ወልሐምስ والباء لنبوئنهم من بوأه يبوئه شواذ ነው ይባላል እንጂ لنثوبنهم ብሩከ ሸባብ ነቀጥ ምናምን የለም ይመሳሰላሉ ቂራአዎች ሁለቱም من الثواب አርገው لنثوبنهم في الدنيا حسنه لنثيبنهم እንደማለት እኮ ነው እሱም አይነት ቂራአት እንዳለ ጠቆም ያረጋሉ በሱ አይነት እንግዲህ ባናው አም ሆኖ ደግሞ በዛ ቂራአ واضح ነው وما ارسلنا الى الله سبحانه وتعالى ردا على من انكر رساله البشر አላክንም من قبلك ካንተ በስተፊት አላክንም ይላል ኢላ ሪጃላ ወንዶችን እንጂ ሰዎችን ወንዶችን ኑሂ ኢለይሂም ወደነሱ ወህይ ምናወርድባቸውን ሰዎች ወንዶች እንጂ አላክንም فكيف يستغربون رسالتك እንግዲህ بعض العرب እንዴት እንደኛ የሚበላ የሚጠጣ በሱቅ ለሱቅ የሚሄድ እንዴት ብሎ መላእክተኛ ይሆናል ሲሉ ረደን عليهم ካንተ በስተፊት የላከናቸው መላእክተኞች አይደሉም ሰዎችና ወንዶች እንጂ ወህይ ወደነሱ ምናወርድላቸው የሆኑ فاسألوا طيقوا أهل الذكر يعلمن ባለቤቶች ጠይቁ إن كنتم لا تعلمون እማ ታውቁ ከሆናችሁ የሚያውቅን ጠይቃችሁ ተረዱ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ أهل الذكر أهل الكتب السابقة من التوراة والإنجيل እነሱን ለምን አትጠይቁም ይሄንን መስአላ ካላወቃችሁ ጠይቁና ተረዱ ነው لذلك المجتمع ينقسم إلى قسمين ولنا شباب أهل علم وغيرهم العلماء الله عهد يزوباتشوال ያወቁትን በትክክል መልኩ ተረድተው ማስተላለፍ ያላወቀ ዝም ብሎ በጀህል መስራት የለበትም ያወቀን አካል መጠየቅ بالبينات በማስረጃዎች ላክናቸው
ወዙቡሪ በመጽሐፋቶችም ላክናቸው። እንግዲህ ወይ ወማ አርሰልና ባለው ነው የሚንጠለጠለው ብለዋል። ኑህ ባለውም የሚያንጠለጥሉ ይኖራሉ። አንዳንዶቹ ደግሞ እዚሁ ቅርቡና እንጠለጥላለን ብለው ኢን ኩንቱም ላ ተዕለሙን እኮ ፊዕል ነው ያገባው ምን ያደርጋል ማለት ነው ያንጠለጥላል። ለዚህ ማስረጃዎችንና መጽሐፋቶችን የማታውቁ ከሆናችሁ ጠይቁ። በማን ሊያንጠለጥሉት? በላ ተዕለሙን ሊያንጠለጥሉት። ላኪን አልሙዕተመድ አርሰልና በሚለው ባለው ማለት ነው። ወይ አርሰልና ያለው ፈስሩት የሚቀደር አርሰልና አለ በሱ ነው የሚንጠለጠለው። የላክናቸው እንግዲህ البينات جمع بينة وهي الحجة تأمرج حججوች على صدق رسالتهم على صدق ما جاءوا به ይዘውት የመጡት እንግዲህ ሪሳላ ትክክለኛ በመሆኑ ተጨባጭ ማስረጃዎች አርገን የላክናቸው ሰዎች ወንዶች እንጂ አይደሉም። كذلك የላክናቸው በመጽሐፋት ሁሉም ነብይ እኮ ሁሉም ረሱል ምን አላቸው ተብሎ ኩቱብ አሏቸው። وأنزلنا إليك الذكر ودانت قرآنا أورد لتبين للناس لسوج للتابرار زندا ما نزل إليهم ودنسو يتورد اللاتشون قرآنا للتابرار زند قرآنا لان تاوردن الليل على الله سبحانه وتعالى تتلو عليهم الذي زال إندا سالفنا ولعلهم يتفكرون ያወረድነው ያንን ቁርአን ሊያስተነትኑ ሊመከሩ ሊሰሙ ሊተገብሩ ዘንዳ ቁርአን የወረደው ለዚህ ነው የደበሩ አያቲሂ ወሊየተዘከረ ኡሉል አልባብ ለዚህ ነው ብሎ አላሁ ሱብሓነሁ ወተዓላ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሪሳላ ያሰብታል። ለስተ ቢድዓ ሚን الرسل ነው አጭሩን አንተ ዘሌላም አያል ኢንሻአላህ እንደሚመጣው ፊል አህቃፍ ما كنت بدعا من الرسل ይላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በል ተብለው እና እንዳንተው አይነት ሰዎች ወንዶች ነው ምንልከው። እነዛን ስንልክ ደግሞ ማስረጃና መጽሐፋት አውርደን በእነሱ ላይ እንደዛ ነው ምንልከው እንጂ ከመላእክታ ረሱል ወደ ማን ማህበረሰብ ተልኮ ነው መላእክታ አይሆንም ወይ ሰው እንደ ረሱል ይሆናል የሚሉት? طيب دي كاسيت ነብይ ላለመኖሩ ማስረጃ ያመጣሉ። ይሄንን አያ ያሸባ ከሴት ምን ላለመኖሩ እንግዲህ ወማ አርሰልና ሚን ቀብሊከ እዚህ ነህል ላይ ሚና አለች ዩሱፍም ላይ ያሳልፈናል ይመስለኛል ሚን ትኖራለች። የአንቢያ ይመጣል የለችም ወማ አርሰልና ቀብለከ ነው የሚለው እዛ ላይ ሁሉም ቦታ ግን ኢርሳል ነው የተዘከረ ነብይ የሴት የለም ለማለት መስአላው እንግዲህ ረሱል ከሆነ ኢጅማዕያናት ብለናል። መስአላይቱ የሴት ረሱል አለ ያለ የለም واضح ነው። والدليل هذه الآية وشبهها يعني መሳሰሉ እንግዲህ ነስ صريح ነው ሪጃል እንጂ ረሱል አላክንም نبي يسا هذه الآية لا تكون دليلا كسيت نبي اندلل مكنايتم رسولنا نبي على القول الصحيح من يبالال ነው ምን ላይ ይለያያሉ فرق ያላቸውም ለሚሉ ሰዎች ሊሆን ይችላል። አለዛ الصواب الفرق بينهما ስለሆነ قول الجمهور ነው ብለናል وهو المعتمد كسيتم نبي የለም رسول بإجماع የለም ብለናል። ነብይም ቀውሉል ጅምሁር ነው ምን እናርገው የለም ሴት ምትደርስበት ደረጃ ሲድቅያ ብቻ አሳልፈናል እኮ ማኢዳ ላይ ሸባ መልመሲሑ ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة في مقام الامتنان ነው አላሁ ሱብሓነሁ ወተዓላ እየተናገረ ያለው መሲህ የመርየም ልጅ አይደለም መላእክተኛ እንጂ ይላል። ስለዚህ ወንድ የሚደርስበት ደረጃ ሪሳላ ብቻ ነው። ከሪሳላ አያልፍም። መንዚለተ ሪሳላ ይደርሳል ወንድ አላህ የመረጠው ወንድ ማለት ነው። ኡሉህያ ባህሪስ
የለውም አይደርስም አቅሙም አይደለም ኢላህ ነኝ ያለም የለም ከሩሱሎችም ሆነ ከአላህ ኢባዱላህ ሷሊሂን እና የእናቱን መንዚላ ሲናገር አላህ Subhanahu Wa Ta'ala ወኡሙሁ ሲዲቃ ደረጃተ ሲዲቅያ እንደደረሰች ነው አላህ Subhanahu Wa Ta'ala የነገረን ከዛ በላይ መንዚላ ቢኖራት መቃሙ መቃመል እምቲናን ስለሆነ ምን ይል ነበር ነው ምንለው ነብያቱን ይል ነበር አላለም አላህ Subhanahu Wa Ta'ala عموما እንግዲህ ይሄ መቃም الرسالة والنبوة ሴቶች ሚለያና ወንዶች ሚለያዩባቸው መሳኢሎች የተወሰኑ አሉ ከነዛ መሃል እነዚህ የወንዶች ብቻ ናቸው እንደውም ከዛም በታች ያሉ ቀባዎች ምናምን ላይ የሚሉት ጅምሁሮች ምንድነው ያሸባብ ወህሰዋ ታቱበዋ ሪአሳ አማ ለሴት ምን አይደረግም ያሸባብ አይሰጥም ሰዋቡ እሱ ነው ወይን خالف في بعض الائمه أفأمن الذين إلى الله سبحانه وتعالى النزا تمامنوا اندي أي تمامنوا إلى المكروا السيئات مطفو يدبروا مطفو سيرا يسيروا سيئات في هذا المقام الشرك مالتنا بلو فسروا أو مكر وإذ يمكروا بك الذين لو جاي قرروا بلو الساتشوا لمقدل يدبروا النسو تمامنوا أي مكروا ضمنوه معنى عملوا السيئات المعاصي ሁሉም ሰዋብ ነው من بلاغه القرآن እነዛ መጥፎ የደበሩ ሰዎች ተማመኑ ወይ አይተማመኑ ان يخسف الله بهم الارض መሬትን በእነሱ አላህ ማስጠሙን ተማመኑ ወይ አይተማመኑ በخسፍ ልናጠፋቸው እንችላለን او ياتيهم العذاب ወይ ቅጣቱ መምጣቱን ተማመኑ ወይ አይተማመኑ ነው من حيث لا يشعرون كما ያውቁት በኩል እንደዘነጉ على غرة መያዛችንን ተማመኑ ወይ አይተማመኑ شبه هذه الآيات في الأعراف አሳልፈናል طيب أو يأخذهم ወይ ደግሞ ቅጣቱ መያዙን ተማመኑ ወይ አይተማመኑ في تقلبهم في اختلافاتهم وأسفارهم ተቀሉብ ማለት በመገለባበት በመዘዋወራቸው እየተንቀሳቀሱ ያሉ ካገር እንደወጡ እንኳን በዛው መቅረታቸውን ተማመኑ ወይ አይተማመኑ ቁረይሾች ያ ሸባብ رحلة الشتاء والصيف إلى اليمن وإلى الشام من ያረጉ ነበር ይንቀሳቀሳሉ ለንግድ ከዛው ከበተሰብ እንደወጡ እዛው ልናስቀራቸው የሚያስተማምናቸው ነገር አለ ወይ አይተማመኑ فما هم الناس አይደሉም بمعجزين እኔን የሚያመልጡና የሚያስኑኝ አይደሉም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala በፈለኩበት ሰዓት ይዛቸዋለሁ ከፈለኩ ምንም ውል ባላለባቸው استدراجን በማይገምቱት በኩል ይዛቸዋለሁ وكذلك እየተንቀሳቀሱ ያለም በዛው በወጡበት አስቀራቸዋለሁ ያለ ወዒድ ዛቻ የገባባቸው أو يأخذهم ويليزاتشو تمامنوا وي على تخوف ياسفرار بفرحات لاي تخوف እንግዲህ اصل معناه من الخوف ነው የፈሩ እንግዲህ በጎን ያለው ጎረቤታቸው ጓደኛውን እያስኩት እያስፈራራሁ እያስደነገጡ እንደሚይዛቸው ተማመኑ ወይ አይተማመኑ في هذه الآيات تخوف معناه التنقص ነው ብለው የሚፈስሩ አሉ بسم يفسروا مفسروች አይጠፉ تخوف بمعنى من يمጣል ይያሉ ተነቀሰ لكن የሚሉት لغቱ አዝደሸኑ አነው ይላሉ القرآن لم ينزل بلغة الأزد إنما نزل بلغة قريش طيب على كل تخوف لتنقص يمጣል ብለው የሚያመጧቸው አብያቶች ይኖራሉ ابن جرير الطبري لهم قصة يحكونها عن عمر في آيات معناه አስቸግሯቸው ተخوف በሚባል ተፈስሮላቸው ፈሳቸው ወጣ ብለው አራቢዮች እንግዲህ የሆነ ሲጨቃጨቁ في حوارهم ተخوفን አንድኛው ተጠቀመ بمعنى ተነቁስ እሱን ሲነግሯቸው እንግዲህ ተቀበለዋል ዑመር ብለው አላ ተخوف على أن نأتي الأرض ننقصها
من أطرافها بسو آية قال يفسر بتخوف ميزبت فإن ربكم ينانت جيتاتشو تنكبا كابياتشو لرؤوف الرحيم بتعم أزانينا روح ناو سلزل باندم شل أرقو لا يتفاتشو يجلال قس بقس يارجا እንደሚይዛቸው ተማመኑ ወይ አይተማመኑ أولم يروا لما هو يو إلى الله سبحانه وتعالى إلى ما خلق الله ودفتروا من شيء كل من أجر يما تفسير من شيء يتفيأ ظلاله يزا يما يديه مفرد ضمير ظلاله جن معناه جمع من سلة بال ودما سلم ملس ما لفظا باندي قال هنا لبزو سلمتهون ጥላዎቻቸው የሚዘናበሉ የሆኑ ተፈየኡ የተመየሉ عن اليمين ከቀኝ በኩልም والشمائل ከግራም በኩል سجدا لله لله سجود ያረጉ ሲሆኑ وهم داخرون የተናነሱ ሲሆኑ ለአላሁ Subhanahu Wa Ta'ala ይሄን አያዩም ይዩ ሁሉም ነገር ለአላህ Subhanahu Wa Ta'ala سجود يا رجال طاعة يا رجال لكن السجود نوعان اضطراري اختياري لك يا شباب أجر الناس جنوا اختياري تعزه بزا بتعززكبت عقلهن أسرته ستفسم على ذا إجباري وإن اضطراري لا فائدة منه لذا سجود لم يرجوا أكاد يا رجالك يا لنا الله سبحانه وتعالى كله انجدي إلى ما خلق الله من شيء عمنا شيء جبا إيه مسجد أهون طات يزن طلاب التوت ودزان هذا الميونه إلى الزوال وده مقرابنا ساوا يهدي تهدالك يهدج ستمتع ودزا مهونو يقرنا ودزه يونال وده مسراق إيه من دنو يالنا الله سبحانه وتعالى لم يستنتل فرقان ላይ መዚድ ተፍሲል ይኖራል ለአላህ ታዛዥነቱን ያሳየነው እነሱስ አቅል ተሰጥቷቸው እንዴት ለአላህ ታዛዥ አይሆኑም አያዩም ወይህን ከአላህ አምርኮ የሚወጣ የለም እነሱ ግን በእختيارቸው ለምን እኔን ትእዛዝ አይፈጽሙ ወሊላሂ ለአላህ ብቻ يسجد سجود ያረጋል ወይ معناه طلبنا ከሆነ ያ ما في السماوات وما في الارض በሰማያትም በምድራትም ያሉ ፍጡራኖች በአጠቃላይ من دابة እንደዋበ እንዳለው ነው አሁን ዑሙም ነው የተፈለገው ተተንቀሳቃሾች ነገር በአጠቃላይ በሰማያት በምድራት ያለው ሁሉ ለአላህ ስጁድ ያደርጋል والملائكة መላእክቶችም ስጁድ ያረጋሉ እንግዲህ يسجد ما في السماوات ስላለ በማላይ ሊተዓጠፍ ነው እንግዲህ من عطف الخاص على العام ይሸረፊህም ነው መላእክቶች አሁን ይመጡ እንጂ ማፊ السماوات ያለው ምን ይሆኑ ነበር ካተቱ ይገቡ ነበር ይሸረፊህም ومزيد فضلهم خاص بعام ملائكه ሲተዓጠፍ ካነው ذكر من ብለናል مرتين እዛ ላይ ድምነን አሁን ላይ ተخصيصا እንደዛ መላእክቶችም ስጁድ ያረጋሉ ለአላህ وهم لا يستكبرون نسم አይኮሩም ተናንሰው ነው ለአላህ ስጁድ የሚያረጉት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala يخافون مفروس يሆኑ ربهم ጌታቸውን من فوقهم ከበላያቸው ጌታቸውን የሚፈሩስ ይሆኑ ويفعلون ما يؤمرون የሚታዘዙትን ደግሞ ይተገብራሉ በማለት መላእክቶችን አላህ Subhanahu Wa Ta'ala ያመሰግናቸዋል ያመደሐቸዋል እንግዲህ አያዋ في النحل እየቀራን ነው የሱጁድ التلاوة የሚባለው ስንተኛ የሆነ ነው ሶስተኛ ነው ስንት አልፏል ሰልፈናል እኮ ባቡ سجود القرآن አርጀሁ 15 ሚለው ነው ያረጀህ ነው ሸበ في 15 موضعا አሁን ይሄ ሶስተኛው آخر الأعراف كذلك في أوائل الرعد صلفنا وهذا في أوائل النحل إذا لمن الوردن ملسو ينورال كرتنا له موردو
سنة واجب يخالف الفقهاء والشاشة بلنا لادل في دروسنا الحديثية زوج زي ذكرنا لكم إن الأحناف واجبنا يلالو في اختياراته الفقهية ابن تيمية موافقهم لنا ميامات تنقدي زاني ليش تازو ابن آدم سجود أرجع له الجنة أن يتازجي تنبيالك ليه من دينه ميلو النار يا انقدي بسجود التلاوة مفسره يستقر على هذا الحديث بسجود التلاوة كيف فسر عليه أبابالو صحيحين وتككلنا قل عموما اتن نفس هذه السورة أمير المؤمنين رضي الله عنه والقصة في البخاري من برليك الراتنا سجود التلاوة وردوا والناس نزلت معهم مسجدوا يالله سوهلوا جمعة عليه يالنا نازلوا سجود وردوا ذكتاي جمعة كرات فالناس تهيئوا أول مسجد النوردال لم بلو من أرجو كزجاج سيوردوا كرونا لا لم ورداتهم تناقروا إيه سجود ميبالو تلاوة مالتينه قدتها አይደለም ከፈለግን እንወርዳለን ካልፈለግን ምንድነው አሉ አለ መውረድም እንችላለን እንደዚህ የሚባለው እንግዲህ ምን ሲሆን ነው ሱና ነው እንደዚህ የሚባለውና ስለዚህ አቅዋ ደሊል ሱና ነው የሚሉ ሰዎች እሱን ያመጣሉ ሱና ነው የሚለውን አረጀህናል ይሄን ማለት ደግሞ አሰበብ ስጁድ አትላዋ በተቀራ ቁጥር ማታው ማለት አይደለም አንድ ሰዎች ላንዲያው አይወርዱም ይባላል ሰዋን ካን في الصلاه او خارج الصلاه لا ይወረዳል واجب ነው የሚልም ቀውል አለ ስለዚህ ስጁድ ሱናም ቢሆን ሱና لا يهجر نهائيا ለዚህ ስጁድ አትላዋ حكሙ ይሄንን ይመስላል الموضع الثالث እንግዲህ ይሄ ነው በሱራ ደረጃ ተከታታዮች ሱራ ላይ የተገኘው እዚች ሱራና ቀጥላ የምትመጣው ሱራ ላይ ሱብሃንም እኮ አለ መጨረሻው አካባቢ ስጁድ አትላዋ አለ ሌሎች ፈርቅ አላቸው አንድ ሱራ ላይ ከሆነ ሐጅ ላይ ሁለት አለ ለዛ ያለ እንግዲህ እየወረደ ይመጣል አለቅ ላይ ምን ይሆናል አዕራፍ ጀምሮ አለቅ ላይ ያልቃል في المفصل مع سجود التلاوة على القول الراجح في مذهب الإمام مالك مفصل لا يلم بلو إنه النجمي إن الانشقاق إن العلق يلم يلالو ميامة حديث على منور أي مرام زيد بن ثابت حديث نو انقدي والنجمي كاريتشي سجود على الرد من نبياتهم صلى الله عليه وسلم إيه ممارا وسنة مهونون زالي على شرحون اندالنا يا شباب عندنا قارئو سيورد نو እዛች ሐለት ላይ እንግዲህ ነብያችን ኢማም እንኳን ቢሆኑ አለይሂ ሰላቱ ወሰለም ቃሪኦ አልወረደም እሳቸውም ምን አሉ አልወረዱ عموما فيما يتعلق بسجود التلاوة 15 ቦታ አለ 3ቱን ቀርተናል ስንት ይቀሩናል 12 ይመጣሉ ኢንሻአላህ فيما نستقبله وقال الله بالوالا لا تتخذوا اتارغوا الهين اثنين ሁለት አምላኮችን አትያዙ ብሎ አላህ ከለከለ انما هو ثم اله واحد الله ማለት አንድ ተመላኪ ነው በመሆኑም فإياي فرهبون التفات من الغيبة الى التكلم ይሄም ብዙ ፋይዳዎች አሉት ብለናል فإياه እኮ ነበር አላ አስል ሲያቅ ቢመጣ فإياي እኔን ብቻ ፍሩኝ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ለኔ እኔ ብቸኛ ነኝ ለኔ ባላንጣና ሸሪካ አታርጉልኝ ነው لا تتخذوا الهين اثنين ሁለት ኢላህ አትያዙ እንግዲህ ሁለት ተከለከለ اكثر من الاثنين ደግሞ ምን ሊሆን ነው من باب اولى ይከለከላል ተዓዱድ የለውም እኔ ብቻ ነኝ ኢላሁ እኔን ብቻ ፍሩኝ وله لله ብቻ ነው ما في السماوات والارض በሰባት ሰማይና በሰባት ምድር ያሉ ነገሮች ሁሉ ለአላህ ብቻ ናቸው وله الدين دينم ለሱ ብቻ ነው واصبا دائما ثابتا واجبا او خالصا دين لله ብቻ ነው دائم ሲሆን ቋሚ ሲሆን የማይቋረጥ ሲሆን
ሳቢተን ዋጅበንም ያው ዳኢመን ጋር ቀረብ ያለ ነው ወይ ጥርት ያለ ሲሆን ምንም ሻኢባ የሌለው ሲሆን አፈገይረ አላህ ተተቁን ለመሆኑ ይሁን ይያለ ከአላህ ሌላ ያለን ትፈራላችሁ ወይ አትፍሩ በማለት አላህን በብቸኝነት እንድንፈራ የዒባዳን ፍርሃት ማለት ነው አላህ ያዘና እንግዲህ ወለውም አዛቡ ዋሲል ይመጣልን ይሆናል في الصافات ዛለ አዛቡን ዳኢም ሙስተሚር ማለት ነው አሁንም እዚህ ላይ ዲን ቋሚ ሲሆን ያላህ ነው ጥርት ያለ ሲሆን ያላህ ነው የኔ መሰለኩ አሳልፈናል እዚህ ላይ ምንድነው የሚል አሳልፈናል وعلى الله قصد السبيل يسو معنى كون ومنها جائر وما بكم بنانت ያለ በአጠቃላይ من نعمة ከጸጋ فمن الله ከአላህ ብቻ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ሳይቱ እንግዲህ መግባቷ معنى الشرط ስላለ ما يكن بكم من نعمة እንደማለት ስለሆነ እዛ ላይ ገብታ ነው ይላል እንግዲህ ሙስታነፋ አርጌ ነው አሁን የፈሰርኩት በእናንተ ያለ ጸጋ በአጠቃላይ ቀለተው ጀለት ከአላህ ነው ከአላህ መሆኑን ማወቅ አለባችሁ ወይ ዋዊቱን ሐሊያም ያረጋሉ وما بكم በእናንተ ያለ من نعمة ከጸጋ فمن الله ከአላህ ብቻ ሆኖ ያለ ጸጋዎች በአጠቃላይ እናንተ ዘንድ ያሉ ጸጋዎች ከአላህ ብቻ ሆነው እያሉ ከአላህ ሌላ ያለን ትገዛላችሁ ትፈራላችሁ እንዴት ሊሆን ይችላል ምንም ጸጋ የማይሰጧችሁ ምንም ለመስጠት የማይችሉ አካሎችን እንዴት ትገዛላችሁ ثم اذا مسكم الضر ከዛ በኋላ ጉዳት እናንተን በሚነካችሁ ጊዜ فإليه ወደ አላህ ብቻ ተጅአሩን ኡኡታ ታሰማላችሁ ተጅአሩን ማለት ተضجون ተጅአሩን نعم ትጮሃላችሁ ተስሩኹን ጸጋ የሚባል በአጠቃላይ የሰጣችሁ ከአላህ ሌላ የለም አላህ ነው የሰጣችሁ አፊያው ገንዘቡ ንብረቱ ሁሉ ነገር አላህ ነው ያጎናጸፋችሁ እና እሱ ሁሉ የሱ ሆኖ እንዴት ከሱ ሌላ ያለ ታመልካላችሁ ችግር ቢነካችሁ ደግሞ እምትጮሁት ወደ ማን ብቻ ነው ችግራችሁን እንዲገልጽላችሁ ኦታ የምታሰሙት ወደ አላህ ብቻ ነው ثم اذا كشف الضر عنكم الله ከናንተ ገዛ ጉዳትን የገለጸላችሁ ጊዜ اذا فريق منكم ከናንተ የተወሰኑ ቡድኖች بربهم يشركون በጌታቸው ያሻርካሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ التوحيد عند المشركين الأوائل في الشدة ሙእሚኖች ጋር ይስማማሉ ብለን ነው ለልሙሽሪኩን الأوائل ተውሂድ በተውሂድ ይገናኛሉ ወምን ላይ ሽዳለ የሚለያዩት ምን ላይ ነው ረኻአ ላይ المؤمن በዛው በኢማኑ ሲቀጥል እነሱ ደግሞ ረኻአ ላይ ምን ያረጋሉ ሽርክ ውስጥ ይገባሉ بعكس المشركين المتأخرين فشركهم مستمر في الرخاء والشد በዚህ በኩል ካለፉት ሙሽሪኮች ሽርካቸው ምንድነው ነው ምንላጀባ ያልፋ በሌላ በኩል ሽርኩሁም في الربوبيه والالوهيه ሁለቱም ላይ ነው የአዋኢሎቹ ደግሞ ምን ላይ ብቻ ነበር ኡሉህያ ላይ ብቻ ነው ብዙ በኩሎች አሉ ያጀባብ የመጨረሻ የመጡት ሙሽሪኮች ولو انتسبوا الى الاسلام ካለፉ ሙሽሪኮች የባሱ የሚሆኑባቸው ውጁሆች ብዙ ናቸው እና ጉዳቱን አላህ የገለጸላችሁ ጊዜ ከናንተ የተወሰኑት ለሙሽሪኮቹ በጌታቸው ያሻርካሉ ሊያክፍሩ ይካዱ ላሚቱን እንግዲህ ላመል አምር አድርገው የሚፈስሩ ስላሉ بما آتيناهم እኛ በሰጠናቸው ጸጋ امر نات كان امره تهديد امر التهديد ነው فمن شاء فليؤمن ومن شاء فليكفر እንደውም يؤيده قوله فتمتعوا ላሚቱ ላመል አምር መሆኗን ምን ያይደዋል ይላል ይሄ فتمتعوا ያለው ያይደዋል ወኢላ المشهور ليكفروا لكدو زندا ላሚቱ ላመ الصيرورة والعاقبة
فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا نسكو يا نسوت قرة عين لي ولك نبركو يا لك طلعت እንደሆናቸው እኮ አልነበረም ግን አቂባው ምን ሆነ እዚህም ላይ ليكفروا ላሚቱ ላመል አቂባ ለተሆነ እና فتمتعوا ተጣቀሙ በዱንያ ቀሊላን فسوف تعلمون የሥራችሁን ምንዳ እኔ ጋር ስትገናኙ በርግጥ ታውቃላችሁ ሳታውቁ አትቀሩም በማለት الله سبحانه وتعالى يتهددهم ويتوعدهم ونعود إلى تفسير الشيخ رحمه الله قول الله تعالى والذين هاجروا في الله من بعد ما ظلموا إلى نهاية الآيتين يخبر تعالى بفضل المؤمنين الممتحنين نزان قدي ممتحن مالك يتفتنوا يتمكروا باروچو مؤمنوች የነሱን ደረጃና ትሩፋት ይነግረናል الذين هاجروا في الله أي في سبيله وابتغاء مرضاته جر ميچالا ابتغاء مرضاته من بعد ما ظلموا بالأذية والمحنة من قومهم አረዶቻቸው አዛ محنا ሙከራ ፈተናዎችን ብዙ ካደረጓቸው በኋላ الذين يفتنونهم ليردوهم إلى الكفر والشرك ነዛ ቀውሞቻቸው እንግዲህ እነዚህን አማኞች የሚሞክሩ የሚፈትኗቸው ከኢማናቸው ወደ ኩፍርና ወደ ሽርክ ለመመለስ فتركوا الأوطان والخلان አገሮቻቸውንም ወዳጆቻቸውንም ተው وانتقلوا عنها عن الأوطان لأجل طاعة الرحمن فذكر لهم ثوابين في هذه الآية انقدي الله سبحانه وتعالى ولت ثواب ذكر الله ثوابا عاجلا في الدنيا من الرزق الواسع والعيش الهنيء يسدستي هنا نور الذي رأوه عيانا بعدما هجروه عيان يعاين مصدر كن عاين معاينة وعيان وانتصروا على أعدائهم قدي بقول سايتوتال قدمهم من نموذج خذ هذا ما وعدك ربك في الدنيا أو ما وعدك الله في الدنيا وما ذكره لك في الآخرة خير دي مدينة الله سخر الله الزهم متو يا سويكو الملك العادل النزهم كان قطع في وجه شتامج بكدوت أمنوا النجاش يا شباب اذهبوا فأنتم الشيوم والات شو ما متوج ناتشو مالت تكونوا شيوم مالت يا شباب والشوم في لسان الحبشة الرئيس يلال شوم مالت شومت على كنا لالنا يا شباب أهون يقلاوتو قلاوات ታውቃላችሁ ፕሬዝዳንት ምናምን የሚሉት እኮ የዚህ ሀገሩ ቋንቋ አይደለም ነው አይደለም ፕሬዝዳንት ማለት አይደለም ነጃሽም ተዛው የተያዘ ነው ተንጉስነት የተያዘ ነው ንጉስ እና ተወሰነ በመሃል ላይ ደግሞ ሐጢ ይባላሉ ይላሉ አልሐፊዝ ኢብኑ ሐጀር ሙሉኩል ሐበሻ አጂብ እኮ ነው ሐጣ ያ ይጽፋሉ እኛ ምን ነው ማለት ነው አጼ አይመጣም አጀም ነው ይሄ እና ሐጢ ይባላል عموما ሻሂዳችን ያሸባብ እነዛ ቁረይሾች ልከውና አምር ኢብኑ አልዓሲንና ያንን ጓደኛው ሊያስመልሱ ሲሉ ጉቦ ሰተውት እኮ ነበር እስከ በጣሪቃዎቹ እና እስኪ ሳትናገር ሳትጠይቃቸው ነው እኮ መልስ ያሉት ሳልጠይቅ እንዴት ብዬ ጠይቄ እነሱንም የናንተንም ሰምቼ እንጂ እንደውማ አይሆንም አይቻልም ሲል ሲሰማን እንግዲህ ዋናው መንዱባቸው ማን ነው ብለናል ጃዕፈር ኢብኑ አቢ ጣሊብ ረዲየላሁ ዐንሁ ኩልጭ አርጎ ሲያብራራለት እናንተ ሹማሙቶች ናችሁ ሀገሬ ላይ ያላችሁ እንኳን አይደለም እናንተም በመጥፎ መምታት ማባረር መንሰበኩም ገሪብ እናንተን አዛ አርጊ የተራራ ወርቅ ቢሰጡኝ አልፈልግም ነው ደብርም بلسان الحبشة ምንድነው ይላሉ الجبل አልመኝም እና እንደፈለጋችሁ አሏቸው على كل الاحوال الله يشاون يحال في خير دار مع خير جار عباده رجن بلو ام سلمة قصاونم ياوروت احدى امهات المؤمنين رضي الله عنهن جميعا ስለዚህ ظاهرنا وبدنيا ይሄንን
እንመነዳቸዋለን ብሎ ይህንን ثواب وافتتحوا البلدان يا بلد جمعهم حمل حملان እንደሚጀምع بلد بلدان ذكر ذكرى وغنموا منها الغنائم العظيمة افتتاح كارغواچو አገራቱ فتمولوا وآتاهم الله في الدنيا حسنة عندنا هي ثواب والأجر الآخرة الذي وعدهم على لسان رسوله خير وأكبر من أجر الدنيا كما قال تعالى الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله أعظم درجة عند الله وأولئك هم الفائزون يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم. الآيات سبقت ومضت في سورة التوبة. وقوله لو كانوا يعلمون أي لو كان لهم علم ويقين بما عند الله من الأجر والثواب لمن آمن به وهاجر في سبيله لم يتخلف عن ذلك أحد. ስለዚህ ለውን ጀዋብ ምን ያረጉ ነው ያልን ነው ቀደሩ ባይቀደርም ከላሙ እንግዲህ ታመነ ثم ذكر وصف اوليائه فقال ባህሪያታቸውን ሲነግር አላህ ምን አለ ምን አወሳ الذين صبروا على اوامر الله احد انواع الصبر እሱ ስለሆነ በአላህ ትእዛዞች ላይ ኦብሳ ትግስት ያደረጉ وعن نواهيه نوع ثاني من انواع الصبر وعلى اقدار الله المؤلمه تلذذا እንግዲህ بإعادة وتكرير لفظ الجلالة ነው ሲያቁ على اقداره المؤلمه ነበር የሚያስፈርደው وعلى الأذية فيه والمحن بالله ተብሎ እንግዲህ ከአላህ መኩል የሚያጋጥማቸውን አዛ ሙከራ ፈተናዎች እነሱን በሰብር ያሳለፉ وعلى ربهم يتوكلون أي يعتمدون عليه في تنفيذ محابه يا الله የሚወዳቸውን ነገር በመተግበር የሚመኩት የሚደገፉት በአላህ ላይ ብቻ ይሆን لا على أنفسهم በነፍሶቻቸው ላይ አይመኩ وبذلك تنجح أمورهم بالله ላይ ብቻ በመመካታቸው ነው ነገሮቻቸው ሁሉ ነጃህ የሚያገኙ وتستقيم أحوالهم فإن الصبر والتوكل ملاك الأمور كلها ነገር ሁሉ አስቦ ሰብስቦ የሚይዝ ነገር ከተባለ صبرنا ምንድነው التوكل على الله فما فات أحدا شيء من الخير إلا لعدم صبره ማንኛውንም አካል خير ያመልጠው ማያልፈው ማሉ صبر ስላጣ እንጂ وبذل جهده وعدم بذل جهده فيما أريد منه أو لعدم توكله واعتماده على الله دي خير ካመለጠ ከዚህ ከሁለቱ አንዱን ምን አርጋሃል አጓድለሃል ሁለቱን ካሟላ خير الدنيا والآخرة ካንተ አያመልጡም አያልፉም እና እነዚህ ባሮቼ ሁለቱንም ያሟሉ ናቸው ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ባህሪያታቸውን لنتحلى بهذين الخصلتين الله ينقرنا لنا وقوله وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم إلى آخر الآيتين يقول تعالى لنبيه محمد صلى الله عليه وسلم وما أرسلنا من قبلك إلا رجالا أي لست ببدع من الرسل بتشنيا فليد أيد اللهم وكملاك تنيو فلم نرسل قبلك ملائكة بل رجالا كاملين لا نساء يلاكنه እንግዲህ የተሟሉ ሪጃሎችን እንጂ ምንን አይደለም አሉ نوحي إليهم من الشرائع والأحكام ما هو من فضله وإحسانه على العبيد الله ترفاتنا إحسانه هنا شرائع اسم وحيان من غير أن يأتوا بشيء من قبل أنفسهم نزا رسولك كراساتشو من يارغو منه የሚያመጡት ነገር የላቸው فسألوا أهل الذكر أي الكتب السابقة إن كنتم لا تعلمون نبأ الأولين ያለፉ ሰዎች ታሪክ ማታውቁ ከሆናችሁ ጠይቁና وشككتم هل بعث الله رجالا ተጠራጠሩ ከሆነ ወንዶችን ሙሉ ወንዶችን ነው ወያላከው ያላችሁ ተጠራጠራችሁ ሸካችሁን ለማስወገድ فسألوا أهل العلم بذلك الذين نزلت عليهم الزبر والبينات فعلموها وفهموها فإنهم كلهم قد تقرر عندهم نسزن يصدق يتاوق ጉዳይ ነው
أن الله ما بعث إلا رجالا يوحي إليه من أهل القرى مهونو يتوقع سلونا تيقاتشو تردو وعموم هذه الآية فيها مدح أهل العلم على العموم لما نفسر أكاتاش مهونو علم بالبيتوچن ترفات تمر عليه وأن أعلى أنواع العلم بكتاب الله المنزل فإن الله أمر من لا يعلم ما يوقنا قال أزوال الله فأيت تعليلي بالرجوع إليهم إلى أهل العلم في جميع الحوادث يا الله أن كتب ودم يوقوا سوج تملسوا فمن يوم كستطر وفي ضمنه الذهب بالوسط من الله تعديل لأهل العلم وتزكية لهم عدول ناتشو مزكاوች ናቸው ያለ አላህ Subhanahu Wa Ta'ala ያعدለ ተዝኪያ ያረጋቸው መሆኑን እንረዳለን حيث أمر بسؤالهم شباب عدل ያልሆነ ሙዘካ ያልሆነ ምን አርጋ ይልህ ጠይቅ ማለት እኮ እሱ የሚጠይቅህን አውቀህ ልሰራ ነው እንደዛ የሚባለው ያ የሚጠየቀው የሚናገረው አካል عدل ሲሆንና ሙዘካ ሲሆን وأن بذلك يخرج الجاهل من التبعة نسون طيقو بماوق كحلافነት بجهل ከሚሰራቸው ስራዎች حلافነት ይወጣል فدل على أن الله ائتمنهم على وحيه وتنزيله أهل العلم بوحيه وبتنزيله لا يأمناتቸው በመሆኑ ላይ አያው መራ وأنهم مأمورون بتزكية أنفسهم والاتصاف بصفات الكمال እንደዛ መሆን አለበት ዑለማ እሱ መሆን የለብህም ሌላን እንግዲህ ወደ አንተ ኢሃላይ ያረጋ አላህ عادلنا مزكانا ياله انت ደግሞ በዕልምህ የምትፈልገው ሌላ ነገር اذا دنست نفسك مشكل ነው ነፍስህን ራስህ ተዝኪያ ማድረግ بصفات الكمال ለመመጠን ነው መጣር ያለብህ وافضل اهل الذكر اهل هذا القرآن العظيم فانهم اهل الذكر على الحقيقة واولى من غيرهم بهذا الاسم ولهذا قال تعالى وأنزلنا إليك الذكر أي القرآن الذي فيه ذكر ما يحتاج إليه العباد من أمور دينهم ودنياهم الظاهرة والباطنة إذا سويت الناس فلقاتهم كديناتهم تاتا هنا كدنياتهم ظاهرام هنا باطنة كل نجر يتوسابت يهنا سلونا ذكر يتبالو سبب التسمية ويهنا ولعلهم يتفكرون فيه أي في القرآن فيستخرجون من كنوزه من القرآن دلبوت وعلومه بحسب استعدادهم وإقبالهم عليه دزاكم عند استعداده عندما الزجاجة وده القرآن إقبال عندما ترجه مثلا تستخرج من كنوز القرآن ومن علوم القرآن دزان على كثرة الردكم التكرير منايهم من القرآن يا شباب عجائب نقول إلا فهما بلوالك في حديث صحيح متفق عليه حديث الصحيح عالي هنا نقر نبيات صلى الله عليه وسلم يليواتو نقر اللوي أهل البيت هذه روافدتكو ليتوا الإلال ينسوا مرجعاتو معنا وأنه كأهل البيت وأنه معنا ساتو تطيقوا يا شباب عدة مصادر أسألفنا الحديث من ضمنها البخاري يالنا سوت تطيقوا لنا أبو جحيفة مبال صحابي وهب بن عبد الله السوائي ليلوتين صحابه تيقوا شاهدات إلا فهما يؤتيه الله تعالى من شاء من عباد كذ كتاب بارجال لا يسويت من يونال لا يا زهم يالوس مندنا استعداد قصد حسن جهد ياسفلقال እንደዛ መጠን ከቁርአን ምንጭ አላህ Subhanahu Wa Ta'ala ይከፍትልሃል صد كارك دغمو الله سبحانه وتعالى አልቀበልም ካልክ አላህ ይጋርድሃል በኋላ ቀበላለሁ እንኳን እንድትል ላታገኘው ትችላለህ ሐቅ ስንሰማ ለሐቅ استسلام ማድረግ ይኖርብናል وقوله تعالى فآمن الذين مكروا السيئات إلى آخر الآيات هذا تخويف من الله تعالى لأهل الكفر والتكذيب كدتنا የማስተባበል የክደት ባለቤቶችን ያስፈራራቸው ነው وانواع المعاصي የወንጀል አይነቶችን የሚፈጽሙ من ان ياخذهم بالعذاب على غره በድንገት ይዛቸዋለሁ ያለ እንግዲህ ያስፈራራል وهم لا يشعرون غره ማለት እንግዲህ ያ شباب على غفله እዛኮ ነው ያው بني المصطلق غزوة بني المصطلق لا غرة من ابن عمر እና የሌሎችም ሷሃቦች ሐዲስ አለ ድንገት ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም
የወረሯቸው በፊት ምን ስላለ የጁዌሪያ ቤተሰቦች እኮ ናቸው ያሸባብ በኑል ሙስጠሊቅ ማለት ምን ኹዛዓ ዓረብ ኢዘስተ እምቢ ካሉ ለአላህ ባሪያ አልሆንም ብለው ጃህል ላይ ከተማረኩ ይስተረቁ እንደኛ ኢማም ዓረብ ምን አይሆንም የሚል ኢማም አለ ላ ይሆናል عموما غራ ባለው ገብተን ነው እዛ ላይ አላ غራ ነው ኢጋራውን ያካህር ነው ድንገት ማለት ነው ድንገት የሚይዛቸው መሆኔን ይተማመናሉ ወይ አይተማመኑ إما أن يأخذهم العذاب من فوقهم أو من أسفل منهم بالخسف وغيره وإما في حال تقلبهم وشغلهم እንግዲህ የተንቀሳቀሱ ስራ እየሰሩ وعدم خطور العذاب ببالهم ቅጣት የሚባል እንግዲህ ጭራሽ በቀልባቸው እንግዲህ ውል ሳይ وإما في حال تخوفهم من العذاب እየፈሩ ይያሉ እንግዲህ በጎናቸው ሲያዝ ጓደኛው ሲሞት ምን ይመጣል ያሸባብ خوف ይመጣል እንደዛም ይያረገ ሊይዛቸው ይተማመን فليسوا بمعجزين الله የኛ እንግዲህ አላህ لله نسخان دال في حالة من هذه الأحوال أهون بتقطعت أحوالك في أي حال من الأحوال إنه يتفلق والمهم الله يميسنوك الله يعمل طايدلو بل هم تحت قبضته ونواصيهم بيده كالله ቁጥጥር ስርና ከሱ ጭብጥ ውስጥ ናቸው የነሱ ነዋሲዎቻቸውም በአላህ ተሰሩፍ በአላህ እጅ ናቸው طيب ولكنه رؤوف رحيم لا يعاجل العاصين بالعقوبة بل يمهلهم ويعافيهم ويرزقهم وهم يؤذونه ويؤذون أولياءه حليم سلهم ومع هذا يفتح لهم أبواب التوبة ينيا بالله منه عليهم من ملم نسخان دال ليتقوا يقولوا يا رب نذكروا عجبنا إن الذين فتنوا المؤمنين والمؤمنات إلنا فلهم عذاب جهنم قيل من دون الملم ثم لم يتوب الله سبحانه وتعالى أرحم الراحمين إنيا بالنور نكون تنش نقل سندرد ضعفاء كسلهن وهو القوي العزيز باب التوبان يكفت الله الشواب ويدعوهم إلى الإقلاع عن السيئات التي تضرهم متقوداتشو كونوا مدفو سراوش ولك أرقيانين وداتلو اندهم لمن سران سسات مادرقاتشو قال إلى شروط التوبة إشارة يا رب ودزام تراتشو ويعيدهم بذلك أفضل الكرامات ين كارقو يلاقو يهونو ترفاتوش اندمي ستاتشو قالي قبا ومغفرة ما صدر منهم من الذنوب سنم امراچو አለው ብሎ ተገኙት ወንጀሎችን ሸርጡን አሟልተው ከተወበጡ فليستحي المجرم من ربه أن تكون نعم الله عليه نازلة في جميع اللحظات جميع الحالات من دال يتكمال ومعاصيه صاعدة إلى ربه في كل الأوقات طيب ومعاصيهم الجلال صاعدة تدانا خبر جملة بجملة على الزا ومعاصيه اسم تكون بمهن نعم بالو صاعدة نازلة من عطف المعمول እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ኒዓም የኩል الحالات واللحظات ወዳንተ እየወረደች አላህ ያጣቀመ ያንተ ማዓሲ ደግሞ في كل الحالات ወደ አላህ የሚወጣ ከመሆን ምን ማድረግ አለብህ ማፈር استحياء ማድረግ ይኖርብሃል وليعلم أن الله يمهل ولا يهمل الله እንግዲህ حليم ነው ቆይ ይላል እንጂ የማይተወው መሆንን መረዳት አለበት وانه اذا اخذ العاصي اخذه اخذ عزيز مقتدر يكون فليتوب اليه ولا الله يملس ማንኛውም مجرم وليرجع في جميع اموره اليه كمان مጣጣ شؤون ولا الله فانه رؤوف رحيم فالبدار البدار ይላል البدار እንግዲህ ተቻኮሉ ተፋጠኑ ነው تتعادفوا البدار الثاني توكيد إلى رحمته الواسعة صفي ودهونتشو رحمته لمقبات قدي شرطة أموالتاتشو توبتاتشو نارقاتشو تشكدادمو وبره العميم وإحسانه العميم كل باريون مياكاتت يونا لشرطك أموال ودزا لمقبات تتا وسلوك الطرق الموصلة إلى فضل الرب الرحيم ودقيتاتشن أذان ودهونو قيتاتشن ترفات
የሚያደርሱ መንገዶች አሉ ወደዛ መንገድ ወደ መግባትም ተፋጠኑ ይላል አላ ወሂየ ተቅዋ ይሄ ደግሞ ማን ነው ከተባለ አላህን ብቻ መፍራት والعمل بما يحبه ويرضاه وقوله أولم يروا إلى ما خلق الله من شيء يتفيأ ظلاله إلى آخر الآيات يقول تعالى أولم يروا أي شاكون في توحيد ربهم وعظمته وكماله هذا እንግዲህ ذكراቸው የነሱ ስለሆነ በኺጣብ ከመሆኑ ቂራአው እንግዲህ ሁለት أولم تروا أولم يروا አለ ይሉና الإمام ابن جرير الطبري أبو جعفر ይሄንን ገይባውን ነው መመርጠው ማኛውን استجازة አላረግም ይላሉ عموما አሁንም አይሻኩነ في توحيد ربهم بالله توحيد የሚጠራጠሩ بالله عظمنا በከማሉ የሚጠራጠሩ አያዩሞን አያውቁሞ ይወቁ إلى ما خلق الله من شيء أي إلى جميع مخلوقاته وكيف تتفيأ أظلتها عن اليمين والشمائل سجدا لله تفنن في العبارة شمائل جمعوا يمينا يون المفرد المحلى بأل يون من صيغ العموم عن الأيمان اندالا سجدا لله أي كلها ساجدة لربها خاضعة لعظمته وجلاله وهم داخرون أي ذليلون صاغرون تحت التسخير والتدبير والقهر كذم وتعال ما منهم أحد إلا وناصيته بيد الله الله قد ترمي وتأمانال وتدبيره عنده تدبير ميارك እንግዲህ አላህ ነው Subhanahu Wa Ta'ala ከዛ የሚወጣ የለም ወደዛ አይመለከቱም ወይን ተመልክተው እንግዲህ ሱጁድ ምን ያርጉ ነው እክቲያሪ ማድረግ አለባቸው አሁን ተባለው ውስጥ እኮ እነዚህ ሙንኪሮች ምን ያደርጋሉ ይገባሉ እጥራሩ ጀብሪው ቀህሪው ውስጥ እነሱም ይገባሉ ግን ያ ስለማይጠቅማቸው እዚህኛ ولله يسجد ما في السماوات وما في الأرض من دابة من الحيوانات الناطقة والصامتة እንግዲህ ተናጋሪ የሆኑም የማይናገሩ ሁሉም እዚህ ውስጥ ይገባሉ والملائكة الكرام خصهم بعد العموم لفضلهم وشرفهم وكثرة عبادتهم ولهذا قال وهم لا يستكبرون أي عن عبادته على كثرتهم وعظمة أخلاقهم وقوتهم أخلاق وعظمة أخلاقهم يخلقكم يخلقكم جمع لهنهم مدياهون يفلقوا يخلقوا قادل يمان جمع أرقوتنا يا خلق አፈጣጠራቸው በጣም ትልቅ መሆኑ ጋር ነውኩ አላህ ፈቀደልኝ ወልሐዲስ ثابت በተው ኢብኑ ከሲር ወغيره ያንድ መላእክት ስላንድ መላእክት ልናገር ተፈቀደልኝ ከትክሻው እስከ ትክሻው ድረስ ያለው تخفق الطير فيه ስንት አመት ይላሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም ሩቅ የሆነ ጅብሪልን መስደል ኡፉቅ እኮ ለው 600 ከም 600 ጀናህ ያለው እንግዲህ መላእክቶች እንደዛ ናቸው እና ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲመጣ በሱረቲ ዲህየተል ከልቢ ይመጣ የለ ያ ግዙፍ ሰውነቱ ያ ግዙፍ አካሉ እንግዲህ እዚህ ላይ በስ ያደርጋሉ ያ ሸባብ ያ እንግዲህ ነው ምን ቢማአታ من الرسول صلى الله عليه وسلم እንደዛ ነው አላህ ቃድር ነው እኛ እሳቸው እንግዲህ እሱ በዛ መልኩ እንዲመጣ ከፈለገ በዛ መልኩ ይመጣል لكن اصله الخلقيه የመጀመሪያው خلقው በዛ በተፈጠረበት ሁለት ጊዜ ብቻ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይተውታል ለቂሳ ኢንሻአላህ سوف تاتي في النجم እና على وعظمه اخلاقهم ማለታቸው እሱን ፈልገው ነው وقوتهم كما قال تعالى لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون الفلنا في أواخر النساء قدي يالو ولا الملائكة أن نجو ملائكة يبلتال بلو بزج آية كست دلال يرقالو لنا للزوب وتعالى لكن الآية لا تكون لا من دنا أطفات شوية تبالنا أهل تبالو حكمة يخافون ربهم من فوقهم لما مدحهم بكثرة الطاعة والخضوع لله مدحهم بالخوف من الله
الذي هو فوقهم بالذات والقهر وكمال الأوصاف فهم أذلاء تحت قهره ويفعلون ما يؤمرون أي مهما أمرهم الله تعالى امتثلوا لأمره طوعا واختيارا الله عزتهم እንግዲህ አይተውም لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون ملائكة كل الزانات እንግዲህ ስጁድ አድርግ ይለዋል አንዱ ዑምሩ እስከሚያልቅ ድረስ ምንድን ያረገ ይኖራል ስጁድ ያረገ ይኖራል ሰብህ የተባለው እንደዛው ያልታዘዘውን ዒባዳ ነው ብሎ ስጁድ አድርግ የተባለው ሌላ ይሰራ አልታዘዘማ እኛ እኮ ችግራችን የታዘዝነውን እንተዋለን ያልታዘዝነውን ምን እናረጋለን እንሰራለን طيب وسجود المخلوقات لله تعالى قسمان سجود اضطرار ودلالة على ما له من صفات الكمال يهلال ويشجر انجدي موجع مشالك يللو وهذا عام لكل مخلوق من مؤمن وكافر وبر وفاجر وحيوان ناطق وغيره أن يوم الزوس دقابات وسجود اختيار يختص بأوليائه وعباده المؤمنين من الملائكة وغيرهم من المخلوقات نعم فلقوا كنيا يتنيونه يتبالن إهنيو سجود على اختيار وقوله وقال الله لا تتخذوا إلهين اثنين إلى آخر الآيات يأمر تعالى بعبادته وحده لا شريك له فبتشنينت إن بتش أملكني يالا الله يعززن ويستدل على ذلك بانفراده بالنعم والوحدانية بين هلالين أرجوتال والوحدانية عند عندنا نصلين نعم سجاو نبتشانن ما قونا صفاتو عند زكاونا دقمو سجا مسات بتشانو ኢባዳ የሚገባውና በብቸኝነት ምንንም ሳታጋሩ እኔን ብቻ ነው ኢባዳ ማድረግ ያለባችሁ فقال ووجنات لا تتخذوا إلهين اثنين أي تجعلون له شريكا في إلهيته بإلهية أقار بمادرك هلت إله التيازو وهو إنما هو إله واحد متوحد في الأوصاف العظيمة منفرد بالأفعال كلها فكما أنه الواحد في ذاته وأسمائه ونعوته وأفعاله فلتوحدوه في عبادته بالنزل بالتشنيا عنده هلو بعبادة بالتشنيا ما درقال لباتشو ولهذا قال فإياي فارهبون أي خافوني وامتثلوا أمري بالواو بفاء فامتثلوا من دال مرال قن خافوني يالو مالفو واو مهنون أيدا واجتنبوا نهيه من غير أن تشركوا شيئا من المخلوقات فإنها كلها لله تعالى مملوكة قال لا لله بقتك علي دكت مما توايا عندما يبرر يسوس لوانا ما أنهم ساتقاروا أنين بتشافروا أنين بتشاملكون فله ما في السماوات والأرض وله الدين واصبة أي الدين والعبادة والذل في جميع الأوقات لله وحده على الخلق أن يخلصوه لله ديناتون تريد مادرة قال لباتو وينصبغوا بعبوديته بالله عبودية انقدي انصباغ مدر مهن على لباتو أفغير الله تتقون من أهل الأرض أو أهل السماوات فإنهم لا يملكون لكم ضرا ولا نفعا والله المنفرد بالعطاء والإحسان وما بكم من نعمة ظاهرة وباطنة فمن الله لا أحد يشركه فيها ثم إذا مسكم الضر من فقر ومرض وشدة فإليه تجأرون أي تضجون بالدعاء والتضرع እንግዲህ ዱዓ በማድረግ በመተናነስ ድምጽ ኡታ መታሰሙት ወደ አላህ ብቻ ነው لعلمكم أنه لا يدفع الضر والشدة إلا هو فالذي انفرد بإعطائكم ما تحبون وصرف ما تكرهون هو الذي لا تنبغي العبادة إلا له وحده متودتن نعمات بقولوا نعمة كالسكونة يسطاتشو متودتن ችግር ሲያጋጥማችሁ ጮህት የምታሰሙለት ከዛ ችግር ጭንቅ የሚያወጣችሁ ጌታ ዒባዳም ለሱ እንጂ ለሌላ አትገባ ولكن كثيرا من الناس يظلمون أنفسهم ويجحدون نعمة الله عليهم إذا نجاهم من الشدة فصاروا في حال الرخاء እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala
ከሽዳ ከጭንቅ ነፃ አውጥቷቸው ረኻ ድሎት ላይ ሲሆኑ አሽረኩ ቢሂ ባዕض መኽሉቃቲሂ አልፈቂራ ደካማ ድሃ የሆኑ መኽሉቃቶች እንደውም ማይሰሙ ማይለሙ የሆኑ ማያዩ ማይሰሙ ማይናገሩ ለአላህ እንግዲህ ሹረካ ያደርጋሉ። ወሊሃዛ ቃል ሊየክፍሩ ቢማ አተይናሁም አይ አዕጠይናሁም ሐይሱ ነጀይናሁም ሚነ ሽደቲ ወኸለስናሁም ሚነል መሸቀቲ ቢማ አተይናሁም ቢማ አዕጠይናሁም ፈተመተዑ ፊ ዱንያኩም ቀሊለን ፈሰውፈ ተዕለሙነ ዓቂበተ ኩፍሪኩም የኩፍር የመካዳችሁን አምላሾ መጨረሻ እኔን ስትገናኙ ሙታችሁ ተቀስቅሳችሁ የዛ ጊዜ በእርግጠኝነት ታውቃላችሁ እያለ አላሁ ስብሓነሁ ወተዓላ እያስፈራራን። ስለዚህ አላህ ሲያስፈራራን መስፈራራት አለብን። እምቢተኝነት ሳይሆን ለአላህ ስብሓነሁ ወተዓላ استسلام خضوع خشوع تضرع يسفل قالنا بسمعنا من التقدم بهذا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد.